الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في ضلال وأرسل عليهم طير الأبابيل ترميهم بحجارة من سجيل؟ ألم يجعل كعصف مأكول؟ ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله. أيانتون براس عجائب النبي راقب دي سربرايز. بسم الله الرحمن الرحيم. على الذي خطب بالدين وذلك الذي يعد يقه ولا يخط على طعام المسك خويل للمصلي الذي يراؤون ولم يعون الماؤول. ما شاء الله كان سري فتجر تقاسي لين وان كان فرش شداف افانسي هدو ان قجع الليف كاجول لدايسين وقاشاني هو ارك تجر تتزم قدس اسلاما لين كسا الماني وننسى دائماني متدر جورت. السلام عليكم ورحمة الله وبركاته. الشما هركف ندع وطوت خدفت تماتي چانيلا يادو سبا فاملي جر جرتو وندي كيسانو بغا جراتان Oromo Kenya isin jaranna isin kabanya channela yaddo saba family akuma kanandura subscribe goda turtan achumatti irran fatane jirtanat fakkata yaddo saba family ka ayantu fi oromia tv rayani debine dufne jirra ayantunis oromianis salamta ergesin injeram boda gara sagantatti cena. السلام عليكم ورحمة الله وبركاته. كما رمات يا فجاجتا بجاجراتان سنجالنا سنخبجنا باي باي سنجالنا سنلين جالتان كالدومة الفادو الفادو سنجنا. السلام عليكم ورحمة الله وبركاته. رمات يا كمي فجاجتا سنجالنا سنخبجنا سلامتا كينا كنا سنلين تقبتو سلامتا كينا كنا سنبرا هادك عبدو جداني. Kanaafu daawwattoota hordoftoota keenya isin jalaa badanii jiran isaanis akkuma kiyyatti badanii mana barbaadu irratti ture. Alhamdulillah manallee arkadhee irrammoo maal qabattee dhuftee jechuun keessan hin oolamtu. Ayyaantuu fi Oromiyaan akkuma beekamu quraana qaraanaa maalii fi quraana harfuma xiqqoo tokkollee sinuma kanaa if yaadachiisuudhaaf warroota quraana irraanfatta warroota dagattanis jirtu. Garuu amantiin kaasammuu keessaanuman badusilaa akkuma beekamu daawwattoota hordoftoota keenya isinitti hin baay'isu. Ayyaantu quraana ni qaraataami bakka hedduutu akkasitti tolu bakka sitti bareedu bakka sirriitti sammuu keessaa qabdu nuuf qara'e. بسم الله الرحمن الرحيم. القارعة ما القارعة وما أدراك ما القارعة؟ يوم يكون الناس كالفراش المنثور وتكون الجبال كالعهن المنفوش فأما من فقر موازينه فهو في عيشة راضية فأما من خف فأمه هاوية وما أدراك ما هي نار الحامية. ما شاء الله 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 ما شاء الله. Daawwattoota hordoftoota keenyaa ayyaantu akkuma kanatti nama gammachiiftii nama if nama jaalachiiftii baay'ee takka ijoollee keessanillee kanatti quraana rabbi isiniif haa barsiisu. Ayyaantuun badhaasa ajaa'ibaa na biraa qabdi. Hayyee atis Oromiyaa atis akka ayyaantu kanatti waan bareedaa kana iskiriima bareedaa kana. Jallatti bareedaa kana akka harkattu quraana keessaa bakka sitti tole bareechi qara isiif hin kennaatis. Achi qaayyee dhuboota nyaata. Bismillaahi rrahmaanu rrahiim. Alqaali'aa malqaali'aa wa mataraaka malqaali'aa yooma tukoonu naasu kaffaraashii maffuush wa tukoonu jibaale kaaxni maffuush wa ammaa wanfukalatu wa waaziina huwa ummuhu haawiyyi wa huwa fi raadiyya wa ummuhu haawiyyi wa huwa fi iishata raadiyya wa ammaa wanfukalatu. Oromiyaa waan qaraaxee hin qabduutiin dhabdee jirti. Kalaas badhaasa hin argattu. Badhaasa keessiin badhaasni keessis qophaa jira. Kun waan akka ayyaantutti hin qara'iniif kan argatteeti. Tole egaa daawwattoota hordoftoota keenyaa sagantaan keenya akkuma itti fufetti jira. Wal duraa duubaan akka ajaa'ibatti itti jira. Ayyaantuchi kan ati achi qaayyadhu. Kan biraatti jira maas kennaa ajaa'ibaati.
أيانتو أمال لي بكا ستتولي نفكري. بسم الله الرحمن والعصر إن الإنسان لفي خسر إن الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. ما شاء الله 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 أيات النار كافيتة وانين كنو وانين كنو نير كافيتة وانين كنو نير كافيتة أماس كما غرا أورميات دبرة أورميا وجين تور تيغاري. بسم الله الرحمن الرحيم قي أيها الكافر قرأوا قي أيها الكافرون ما أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما عبدتم ولا أنا عابد ما عبدتم ولا دينكم ولي دين. أركنتي يسين خطأ دقو قرامي أوروميان أبدي جرتي بداسة وان أركنتو سنجرو كرا ياسو تيسين دبر سمالي. بسم الله الرحمن الرحيم إله في قرش إله فيه لحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله أيانتون أمالي بداسة جايبا فوتي أورومياني أرتي كنو أكنتي لما أيدي أمالي إيران ديبيا غرا أوروميا تين ديبيا أورميانس بريكتي يو قراتي نيكابت يالايسي نيفرتي كناف أوروميا أماس غماشي ديبي تنجرا بليز. بسم الله الرحمن الرحيم هيا نوكاري كان غوديني. بسم الله الرحمن الرحيم من قرا تبدي تغري. بسم الله الرحمن الرحيم تبت يدا أبي لهب ولدية وأغنى عنه ماله وما كسب وأصنع النار ذاته الرحب وامرأته حمالة الحطب في جيجها حبل من كثر داوتو تا هودو تا كينيا اوروميان امالي ابديل جرتي دوغور اكسيس را خامي جرا غاما جاتو تيلس دبر سملي نوفانا ترا. بسم الله الرحمن الرحيم الم تر كيف فعل ربك باصحاب الفيل الم يجعل كيدهم في ضلل وارسل عليهم طير الابابي ترميهم بحجاره من سجي الم يجعل كعصف ماكول. ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله يلا غورت بيت ما له وانا جيغان ها ما شاء الله ما شاء الله ما شاء الله امالي اوروميا تديبنا كره اوروميا ديبنا اوروميا. بسم الله الرحمن الرحيم على الذي خطب بيت وذلك الذي يعد يقي ولا يخط على طعام المسك خويل للمصلي الذين هم جماعه الذي يراؤون ولم يعون الماؤون. ما شاء الله ما شاء الله ما شاء الله كان سريفة تجري تقاسي اللي وان كان فرد شوداف جلاتي كان كايس كريمة فرد شوداف كارورك أبا تجري فرد تي يا مامان تنا أفان سي هدو انكاج اللي فكا جول لدا يسين وقاشاني كاناف هو أركا تجري تاتي سما ما شاء الله أتشغا يدا سجنتان كينيا والدورا دوبان اتفو فجر اما ايان تبردين. بسم الله الرحمن الرحيم والعاديات طبحا فالنوريات قدحا والمغيرات صبحا فوصدنا به جمعا فوصدنا به نقا ان الانسان ربه اللكن انه على ذلك لشهيد يحب الخير لشهيد افلا يعلم اذا بعثر ما في القبور وحصل ما في الصدور ان ربهم يومئذ لخبير. ما شاء الله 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 تبايسا يجرب جداني عمل لي دي بينا جرى غرى اوروميا اوروميا يلا. بسم الله الرحمن الرحيم اذا جاء نصر الله والعيت الذي العيت الذي دعوت توتا هردفتو ذكينا اوروميا كنو اكنو ما
akkam wadi gana da update ni bismillahir rahmanir rahim اذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله افواجا فسبح بحمد ربك واستغفره انه كان توابا يلا كلمه بسم الله الرحمن الرحيم اذا جاء نصر الله اذا جاء نصر الله والفتح التي ولا ذلك يدوي وتوتا هدوبتو تكينيا ملي نفانو ترايس نينجنا جولد هيدو تكنم غمتشيستي ما شاء الله ما شاء الله بسم الله الرحمن الرحيم ان اعطيناك الكف فصلي لربك ان اعطيناك الكف فصلي لربك وانهر ان شانئك هو الابتر ما شاء الله ما شاء الله اتنجلا فته تفهمهم واني نمت نجلا فته ملات أما اللي غرا أوروميا تيلسين دبر الله الرحمن الرحيم تبت يدا بيله بيبتب ما غنى عنه ماله وتب يصنع نارا ضاد الله خطأ تبت يدا كاري سرد دوغور تبت يدا بيله بيبتب ما غنى عنه ماله وتب ويصنع سوطة كاري نمستو منجورة أنسنتمو يو تي ولالت سيفين كان سوتا كاري سوتا بسم الله الرحمن الرحيم تبت يدا بيلا بالود ما غنى عنه ماله وتب لا يصنع نارا ذات لهب وامرته همارة الحطب في جيها حبل من مسد ما شاء الله ما شاء الله تقول ده غورت ديبست جرتي كانا اما اركتي خلاص اركتي خلاص بو نجلا في تك اورمي الله بدك كيسي دوا غوتن هي اما غرا ايان توتي سن دبرسا الله الرحمن الرحيم الله الرحمن الرحيم قل يا ايها الكافر لا اعبد ما تعبد ولا انتم عابدون ما عبدتم ولا انا عابد ما عبدتم لكم دينكم واليتيم ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله لكم دينكم واليتيم جان واليدين لكم دين واليتيم واليدين ما شاء الله ما شاء الله ديبس تجرت ايانتو نسهر قدواف يولينا يلافت اما اللي قراء ورومية دبرسا بسم الله الرحمن الرحيم نعطيناك الكفر وصلي الكوتر الكفر وصلي لبك والحر ان شانك هو الأبتر ما شاء الله ما شاء الله ما شاء الله افاني تجون نفسي سرتي دا وتتر تفكينا ير لالنا مالي في تشفتي تاني روميا اوروميا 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 كما هي ابا هلالا كان جمتي ربي سنا جمتي سو كان مالس متي وان هدن زيني بيتي Tolega dawatota hordoftota kenya sagantan arrantana asirratti golomne jirra tumurre jirra kanafu saganta biratin hamma walitti debinutti nu egadda nu hordofa isinin janna channel ijoleda ijolen guya torbe tokko torbe lama sadi afur akana dabamunis jira kanafu hala jururratti haati manati sakkaru biran jidani beitani kanafu channel isaani kana jajjabe isaati guddisa irraanfattani jirtani daawwattoota hordoftoota keenya subscribe like comment indagatina horaa bula sin jaalanna horaa bula sinin jaala nagat nagaa nuuf jiraadha sinin jenna bye bye.